بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 56می موضوع انت اور مئے مرچگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، لہتے انچیں الفاظانی بابتا انت کہ آئینی گشگ کہ ہستیں جائز نہ انت اور آ الفاظ کہ ہستیں عزیزان محترم گوں دعا ءِ گوما کہ ہستیں تعلق داراں۔ وہدے کہ انسان دعا لوٹی اللہ ءِ بارگاہ اور آ الفاظ کہ ہستیں عزیزان محترم ہمیشاں وہدے کہ انسان مثال کے طور پر انگا دعا کنت، اللہ ءِ بارگاہ انسان کہ ہستیں دعا لوٹی، تو آ کہ ہستیں اے اندازہ دعا لوٹی، گوشی، یا اللہ، ہر چوڑیں دعائے بکن، مثال کے طور پر، یا اللہ منا ببخش انگا تو لوٹے، یا اللہ من سر رحم بکن انگا تو لوٹے، انگا تو لوٹے۔ عزیزان محترم، اے لفظ نہیں، انگا تو لوٹے، ایشی عربی تہا گوشاں ان شئت۔ تئی دعا کہ ہستیں یعنی لونجان انت، تو چی گوما لونجان کتا، چی گوما تعلق ہے؟ اللہ مشیت گوما۔ تو اے کہ ہستیں عزیزان محترم، اے لفظ کہ ہستیں جائز نہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اے لفظ گوشگ کہ ہستیں منع کتا۔ تو بلوٹ، تئی کار ہمشی، تو خالی اللہ بارگاہ دعا بکن۔ آنی تئی کار نہیں کہ تو گوشے یا رب العالمین تو منی گناہ ہم ببخش، مثال کے طور پر، یا ان اللہ من سر رحم بکن، انگا تو لوٹے۔ آ لوٹگ کار تئی نہیں، تو خالی دعا بکن۔ مئے رب سبحانہ و تعالی دیانے، مئے رب سبحانہ و تعالی کریم انت۔ تو حدیث انشاءاللہ عزیزان محترم دیما کیت یعنی، لیکن حدیث چہ پیسرتر وہدے کہ انسان اے اندازہ دعا لوٹی تو علماء کرام ارشاد فرمائنتگ کہ آئی دو صورتاں، آئی دو حالتاں۔ حدیث وانی انشاءاللہ آ دوئیں حالت کہ ہستیں انشاءاللہ دیما ظاہر بنت۔ انچو کہ عزیزان محترم صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، لا یقل احدکم، شمئے تہا کہ ہستیں کس مگوشی، اللہم اغفر لی ان شئت، اللہم ارحمنی ان شئت۔ تو اے کہ ہستیں عزیزان محترم، ہما دوئیں مثال تاں کمکے پیسرتر کہ ہستیں من داتگ تاں۔ تو انسان کہ ہستیں مگوشی کہ یا اللہ سبحانہ و تعالی منارا ببخش ان شئت، انگا تو لوٹے۔ یا اللہ، مثال کے طور پر انچو کہ حدیث تہا اتکا کہ یا اللہ من سر رحم بکن انگا تو لوٹے ان شئت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو اے و اے الفاظاں کہ ہستیں استعمال مکن، لیعزم المسألہ فإن اللہ لا مکرہ لہ۔ تو تئی کار انسان ہمیشیں، تئی کار ہمیشیں وہدے کہ تو دعا لوٹگئے تو ہر چی قسم دعائی کہ ہستیں وتی دعایاں بلوٹ۔ اللہ مشیت گوما دعایاں کہ ہستیں لونجان مکن، اے گوما تئی دعا کہ ہستیں اللہ مشیت گوما کہ ہستیں تعلق مداریت۔ انگا تو لوٹے یا رب العالمین، انگا تو لوٹے، اے الفاظانی استعمال کنگ عزیزان محترم جائز نہیں۔ انچو کہ ما گوشتگ عزیزان محترم، وہدے کہ انسان ہمے اندازہ کہ ہستیں دعا لوٹی، علماء کرام گوشاں ایشی دو معنی آیاں۔ اولی معنی ہمیشیں کہ اے انسان کہ ہستیں وہدے کہ دعا لوٹی گڑا اے انسان کہ ہستیں بے تامل انت۔ ایشی ءَ گوشت کنے کہ دعا ءِ لوٹگ کہ ہستیں تامل نہ کن۔ تو انچو شما انچو گوشت کنے کہ یکے پورا زور پرمائیتا استغفر اللہ کہ دعا بکن۔ حالانکہ اے یک عبادتے کنگا انت، دعا عزیزان محترم یک عبادتے، لیکن اے انچیں اندازے کنگا انت کہ علماء کرام گوشاں مثال کے طور پر اے عبادتا پہ دلا چی کنگا نہیں۔ اے پورا کہ پرماتا زور، ایشا تحمل نہ کنگا انت کہ اے عبادتا بکن۔ تو ایشی اولی معنی ہمیش انت۔ اور دومی معنی ہمیش انت عزیزان محترم، انگا انسان نیت تہا وہدے کہ اے مسئلہ آتک و پیش بی تو اے یک سکیں خطرناکیں مسئلہ ہے۔ وہدے کہ انسان دعا لوٹی اور گوشی یا اللہ منا ببخش، انگا تو لوٹے، انگا انسان دل تہا اے دومی مسئلہ کہ یعنی ما گوشانی، انگا انسان دل تہا بی بی تو انسان کہ ہستی یک خطرناکیں مسئلہ سرائیں، بایدیں وتی اے خللا، وتی اے خرابیا کہ ہستیں علاج بکن، وتارا کہ ہستیں اے چیزا چی کہ ہستیں پاک بکن۔ دومی چیز ہمش عزیزان محترم، وہدے کہ انسان اے اندازہ کہ ہستیں دعا لوٹی تو آئی دل تہا ہمشی، آئی گمان تہا ہمشی، والعیاذ باللہ، آ گوشی کہ اللہ سبحانہ و تعالی دگرانی دعا قبول کنت، مننگا کہ ہستیں قبول نہ کنت، منا کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں مجاملہ کن، والعیاذ باللہ۔ تو اے کہ ہستیں عزیزان محترم جائز نہیں۔ و اشیا چی انگا گنتر ہمشی آئی دل تہا بی بی کہ والعیاذ باللہ، نعوذ باللہ، انگا کہ دل تہا اے وڑیں مسئلہ مسائل پیدا باں عزیزان محترم، آ گوشاں کہ اللہ سبحانہ و تعالی ترسی والعیاذ باللہ کہ آ من دعا کہ ہستیں قبول بکن۔ تو یک سکیں خطرناکیں مسئلہ عزیزان محترم، ہر یک انسانی دل تہا انگا اے وڑیں شک و شبہات، انگا اے وڑیں مسئلہ کہ ہستیں ان دلان تہا کہ ہستیں موجود انت، آ باید ان دلانا کہ ہستیں پاک و صاف بکناں۔ تو اے دوئیں مسئلہ عزیزان محترم، وہدے کہ انسان ہمے اندازہ دعا لوٹی، انچو کہ ما گوشتگا حدیث تہا کہ اتکگتا، یا اللہ منی گناہاں ببخش، یا کہ انا یا اللہ منی جندا ببخش، ان شئت انگا تو لوٹے، یا اللہ من سر رحم بکن انگا تو لوٹے، انگا تو لوٹے لفظ کنے عزیزان محترم، ہمیں لفظ گوشگ کہ ہستیں جائز نہیں۔ تئی کار ہمشی تو خالی دعا بکن بس۔ و ہنچو کہ ما گوشتگا مئے رب کریم سبحانہ و تعالی۔ تو اے عزیزان محترم صحیح بخاری صحیح مسلم حدیثا، اور صحیح مسلم تہا دگہ روایت تہا اے حدیث کے دگہ الفاظ کاینت، وليعظم الرغبة فإن الله لا يتعاظمه شيء أعطاه۔ تو وليعظم الرغبة عزیزان محترم، اے ہمائی وڑیں وليعظم المسألة، لیکن اشی معنی ہمشی کہ وہدے کہ انسان دعا کن گوں الحاح گوما عزیزان محترم، او مروچی اے چیز شما چو کہ گوشت کنے کہ اے یک ہنچیں سنتے کہ مردماں مرچی یل داتا۔ انسان کہ دعا لوٹی تو پاد کے رو۔ عزیزان محترم، دعا ہمائیں کہ تو دلا چی کنیے۔ دعا ہمشے، دعا ہمائیں کہ تو الحاح، الحاح معنی اللہ بارگاہ انسان گرگڑائینیت کہ اللہ سبحانہ وتعالی کہ ہستیں دعا قبول بکا۔ وہدا علماء کرام، صحابہ کرام رضوان اللہ علیہم، انگا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرت بچاریں، آیاں چی پیما کہ ہستیں دعا لوٹتا، چی پیما کہ ہستیں آیاں اللہ بارگاہ کہ ہستیں پریاد کتا، چی پیما کہ ہستیں آیاں گریتا۔ نی کہ ہستیں عزیزان محترم ما زانیں کہ مئے خلل کجائیں کہ ہمائی سببا کہ ہستیں مروچی کہ ہستیں مئے دعا قبول بیگا نہ۔ انسان کہ انچو تو گوشے زور یکے پرماتا چو جلد جلدی کہ دعا کن تو پاد کے نہ۔ عزیزان محترم، اے وڑا نہیں دعا۔ دعا ہمشی کہ وہدے انسان دعا کنت اللہ بارگاہ، یا برے اللہ سبحانہ وتعالی حمد و ثنایا بیان کنت، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا کہ ہستیں درود وانیت، رندا کہ ہستیں وتی گناہانی اعترافا کن کہ یا رب العالمین، من تئی گنہگاریں بندہ کہ ہستا منا، رندا پدا چہ ہمے گناہ چی کہ ہستیں توبہ و استغفار لوٹی اللہ بارگاہ، رندا کہ ہستیں وتی مسئلہ پیش کن، گوں الحاح پریاد کن اللہ بارگاہ گڑگڑائینیت۔ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ہمے وڑیں دعا عزیزان محترم شتر و بہتر کہ ہستیں قبول باں اللہ بارگاہ۔ تو وليعظم الرغبة معنی ہمیشہ کہ انسان گوں الحاح گوما اللہ کہ ہستیں پریاد بکنت، گرگڑائینیت رب العالمین بارگاہ، فإن الله لا يتعاظمه شيء أعطاه۔ شی معنی ہمیشہ عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی ہما چیزا کہ لوٹی سبحانہ و تعالی کہ ہستیں انسانا دنتی۔ اللہ سبحانہ وتعالی خزانت کہ ہستیں بیہانی بے عزیزان محترم ہلاس نہ باں۔ انگا انسان دنیا تہا مالداری بی بی عزیزان محترم، آ انگا مثال کے طور پر مردمانا بدن تو صدقہ خیرات بکن، بیت کن کہ ایشی زر، ایشی خزانت کہ ہستیں ہلاس باں، لیکن اللہ سبحانہ وتعالی ہما ذات رب کریم سبحانہ وتعالی کہ آئی خزانت کہ ہستیں ابد الآبدین عزیزان محترم ختم و ہلاس نہ باں۔ انچو کہ صحیح مسلم تہا اتکا، اللہ سبحانہ وتعالی حدیث قدسی تہا ارشاد فرمائنیت، رب العالمین سبحانہ وتعالی انگا دروہیں انسان اولا چہ بگر دا آخرا، انسان بباں یا کہ جن بباں، دروہیں انسان و جن کہ ہستاں اللہ بارگاہا، ہر یک انسانے کہ ہستیں، ہر یک جنے کہ ہستیں، اللہ بارگاہ کہ ہستیں، وتی مسئلہ پیش بکنت کہ یا رب العالمین، ما کہ ہستیں اے چیزاں لوٹیں۔ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنی، فسألوني فأعطيت كل واحد ما سألني۔ ہر یکے منا جست کو، ہما چیز ما کہ ہستیں ما درستاں، اشانی درستانی مراد کہ ہستیں ما پورا کتاں۔ درستیں انسان و درستیں جنانی اولا بگر تا آخرا اللہ ملک تہا عزیزان محترم، اللہ خزانتان تہا چنچو کم بی۔ اللہ اکبر و کبیرہ۔ گوش دارے عزیزان محترم، ما نقص ذلك مما عندي إلا كما ينقص المخيط إذا أدخل البحر۔ سبحان اللہ عزیزان محترم، اللہ سبحانہ وتعالی یک ہنچیں مثالے دا عظیمیں کہ انسان تصور کت نہ کن۔ مئے رب کریم سبحانہ وتعالی خزانت کہ ہستیں چنچو بازاں، او آ ابد الآبدین، آ ابد الآباد کہ ہستیں بیہانی بے ہلاس نہ بنت۔ تو اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائینت، انگا رب العالمین اے درستانی مسئلہ کہ ہستیں پورا بکنت، اے درستانی کہ ہستیں مراداں کہ ہستیں پورا بکنت، اللہ ملک، اللہ خزانتاں تہا چنچو کم بی؟ انگا سیچن نہ عزیزان محترم، آیا انسان یک مزنیں دریائے تہا مان بکنت و پدا بکشی، چنچو آپ کہ ہستیں ہمیں سیچن سرا موجود انت، چنچو قطرات موجود انت، ہمینچو انگا اللہ سبحانہ وتعالی دروہیں اولا بگر دا آخریا انسان و جن درستیں انگا اللہ سبحانہ وتعالی جست بکناں، اللہ سبحانہ وتعالی درستاں کہ ہستیں درستانی دعایاں کہ استیں قبول بکنت، ہر یکے کہ استیں مسئلہ اللہ سبحانہ و تعالی کہ استیں آئی بدنت۔ اللہ ملک و خزانہ تہا چیچو کم بی عزیزان محترم، ہنچو کہ سیچنا وہدے انسان مان کا یک مزنیں دریائے پدا کشیت، چنچو آپ کہ استیں، چنچو قطرہ ہمیں سیچن سرایاں، ہمینچو کہ استیں اللہ ملک تہا کہ استیں کم بی۔ ہچی نہیں عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی خزانت انسان تصور کت نہ کن، انسان عقل چہ ڈن عزیزان محترم۔ تو ہمینچو ٹوٹل بجا انسان، تو ہمینچو کہ استیں بسوچی مسئلہ متعلق، لیکن ای چیز تی عقل تہا کہ استیں داخل نہ بی۔ تو ہر چیز عزیزان محترم دنیا تہا، ہر چیز آخرت تہا، ہر چیز ای ہفتیں آسمانان تہا، ہر چیز ہفتیں زمینان سرا، ہر چوڑیں خیرات و نعمت بباں، اے درو کہ استیں چہ اللہ سبحانہ تعالی خزانتان تہا کہ استیں شمار انت۔ اور ہمیں وڑا چونکہ ما گوشتگ عزیزان محترم، اللہ سبحانہ تعالی خزانت کہ استیں آ ابد الآبدین، آ ابد الآبادی عزیزان محترم، آ بیہانی بے کہ استیں ہلاس نہ بنت۔ تو خلاصہ ہمشی عزیزان محترم، وہدے کہ انسان اللہ بارگاہ دعا لوٹی، آ وتی مسئلہ خالی پیش بکن بس، آ وتی دعایا بلوٹیت اور اشیا مگوشی کہ یا اللہ سبحانہ و تعالی من سر رحم بکن یا کہ انہ رب العالمین من روزیگ بدے، انگا تو لوٹے، انگا تو لوٹے، اے لفظ استعمال مکن، باقی ترا ہرچ دعائے لوٹگی تو اللہ سبحانہ تعالی بارگاہ کہ ہستیں دعایاں بلوٹ۔ مئے رب کہ ہستیں کریم سبحانہ و تعالی، آئی خزانت کہ ہستیں بے شمار تو ختم و ہلاس کہ ہستیں بیانی بے نباں۔ دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا صحیح طریقہ دعا کنگے توفیق بدنت و مارا اللہ سبحانہ و تعالی چہ شرکا چہ محفوظ بکنت و مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.